ڳوٺ نپلو لڳ کوکرا پار کان حاڪم علي نوهڙي ٿر جي خوبصورتي تي لکيل لفظن جي بهترين ڀيٽا پيش ڪندي لکي ٿو. ٿڌا ريٽ ٿر جا ڀليا ڪونه هوندئي، ڪري ياد ڳوڙها جهليا ڪونه هوندئي. رليو گهڻو ئي مٺا تون به هوندين، اسان جهڙا ماڻهو مليا ڪونه هوندئي. ٿر جي اڃايل واريء تان اتر پار جي ٿڌڙين هوائن کان ڪنهن مسافر پکي اڏري ايندي مارويء جي ملڪ ملير ٿر جي خوبصورتيء تي ڪجهه سٽون لکڻ چاهيم، سمجهه ۾ نٿو اچي ته ٿر جي خوبصورتي ڪٿان کان ڪٿان شروع ڪريان ۽ ڇا لکان. راجا ڀاء! ٿر جو رنگ به موسم جيان موسم سان گڏ بدلجندو رهي ٿو. ڪڏهن وسڪارو، ڪڏهن سيارو ته وري اونهارو. مطلب ته ٿر هر موسم ۾ پنهنجو رنگ ڏيکاريندو آهي. ٿر ڪڏهن ڪشمير جيان خوبصورت ته ڪڏهن وري آفريڪا جي ريگستان جيان ريگستان ئي ريگستان. ڪڏهن ٿر جي ماڻهن جي منهن تي مرڪون ته وري ڪڏهن پريشانيون به ڇانيل هونديون آهن. جڏهن به وسڪاري جي موسم ۾ آسمان تي ڪارا بادل ڏسندا آهن ته خوشيون ۽ مرڪون موٽي اينديون آهن. وري وسڪاري ختم ٿيڻ کان پوء ڪراچي ۽ حيدرآباد جو رخ ڪندا آهن. وسي ٿو وسڪارو ٿئي ٿو وڻجهارو. وسي ٿو وسڪارو ٿئي ٿو وڻجهارو. خوشيون کوڙ موٽي اينديون آهن جڏهن وسي ٿو وسڪارو. دليون بهار بهار ٿي وينديون آهن جڏهن وسي ٿو وسڪارو. تڏهن خوشيون ٿر ۾ موٽي اينديون آهن جڏهن وسڪارو ٿيندو آهي. ستل اميدون جاڳي پونديون آهن. هارين ۾ خوشيون وري موٽي اينديون آهن جڏهن تر ترايون تار ٿينديون آهن. هر طرف مال جي ڪنڌن ۾ ٻڌل موتين، مٽرن ۽ گگرن جو آواز ٻڌڻ ۾ ايندو آهي ۽ مختلف پکين، مورن، جهرڪين، ڳيرن، الائي ته ڪيترا خوبصورت پکين جا آواز ٻڌڻ ۾ ايندا آهن. جڏهن شام جي ٽائيم تي مارو پنهنجو مال ڪاهي وٿاڻن طرف ايندا آهن، ڇا ته اهو منظر هوندو آهي. جڏهن سرمائي ڪل جا پکي شام جي ٽائيم ويندڙ سج کي موڪلائڻ لاء پنهنجي آکيرن ڏي ٿيندا آهن ۽ هڪ وسڪارو ٻيو وري ٿر جا ٿڌا ريٽ مٿان وري ويندڙ سج جي وڻندڙ روشني صبح جو وري ٿڌڙي هير ۾ پکي به پنهنجي آکيرن کان نڪري نروار ٿي پوندا آهن. هاري به پنهنجي فصل جي بچاء لاء کيتن وڃي ٽاٽون وڄائيندا آهن. کيتن ۾ بيٺل فصل گوار، ٻاجهر، گورڙ، مڱ ۽ ترن جهڙن فصلن جو صبح ٿڌي هير سان گڏ سرڙاٽ هوندو آهي. پوء اهڙا منظر هجن ۽ دلربا دوست پياري دوست صدام نوهڙي جهڙا دوست گڏ هجن پوء ته وري ٿر گهمڻ جو مزو ئي پنهنجو هوندو آهي.